نواز شریف و جہانگیر ترین ءِ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ آئینی درخواست جم۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر احسن بون ءِ نیمگ ءَ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ درخواست دائر کنگ بوتگ۔ جم داتگیں درخواست ءَ گوشگ بوتگ کہ تاحیات نااہلی ءِ اطلاق ایوک ءَ گچینکاری ءِ کش ءُ چیل ءِ نیام ءَ کارمرز کنگ بہ بیت۔ لاہور ءِ اسپیشل سینٹرل کورٹ ءِ نیمگ ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ 1 فروری ءَ داں عبوری ضمانت منظور۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ شہباز شریف ءِ وکیل ءَ آئی ءِ نادراہی ءِ سبب ءَ دوراہیں تاریخ دئیگ ءِ دزبندی کتگ ءُ گڑا آمید گس ءَ گوشتگ کہ اگاں شہباز شریف 1 فروری ءَ نیت گڑا شمارا درخواست جم دات کن انت۔ پاکستان ءِ صدر ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ I T ءِ وسیلہ ءَ یک نودربرے ہم مزنیں آشوبے آورت کنت۔ ٹیکنالوجی ءَ لس مہلوک ءِ زند بدل کتگ، کورونا ءِ وہد ءَ تیوگیں دنیا ءَ آن لائن کلاسز فوکس کتگ ءُ آؤکیں وہد ءَ ورچوئل ایجوکیشن ءِ است انت۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءِ عبدالولی چوک ءَ لوگ ءَ گیس ءِ لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ، تراک ءَ سئے مردم ٹپی، ٹپی بی ایم سی اسپتال برن وارڈ ءَ سر کنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ ایم کیو ایم ءِ راہشون امین الحق ءِ نوکیں بلدیاتی قانون ءِ سرا گپ ءُ تران کنگ ءِ پیشکش۔ سندھ ءِ سروزیر ءَ گوشتگ کہ سیاسی اختلافات ءَ گوں سیاسی وڑ ءُ پیم ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ سندھ سروزیر ءَ گوستگیں روچ ءَ ایم کیو ایم ءِ روانک ءَ گوں پیش اتکگیں ویل ءِ بابت ءَ امین الحق ءَ گوں رابطہ کتگ ءُ ویل ءِ سرا بژن درشان کتگ۔ دوئیں سروکاں اے رنگیں معاملہاں لسانی رنگ نہ دیگ ءِ سرا تفاق کتگ۔ کوئٹہ ءِ میڈیکل ءِ نودربرانی زہرشانی ءِ 53می روچ ءَ سر، میڈیکل ءِ نودربر پی ایم سی او ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ واستہ خصوصی ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءَ انت۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ معاملہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ سدکی دئیگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، لس مہلوک ءَ انصاف ءُ وانگ ءُ زانگ ءِ آسراتی دئیگ ریاست ءِ ذمہ واری یے۔ پاکستان ءِ دیمروئی نہ کنگ ءِ مستریں سبب قانون ءِ سرا عمل درآمد نہ بوگ ایں۔ ابید اے قانون ءِ سرا عمل درآمد نہ کنگ ءَ ملک ءِ دیمروئی نہ کنت۔ فلاحی ریاست ءِ نیمگ ءَ سرکار ءَ مزنیں گامگیج زرتگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ فوجی سروکانی فیصلہ اے کہ آ سرکار ءَ گوں ہم کوپگ انت۔ فوج ءُ سرکار ءِ سوچ ءُ فکر جتا بوت کناں، بلے پیج یکے۔ اپوزیشن لوٹیت اسٹیبلشمنٹ ءُ عمران خان ءِ نیام ءَ سیادی نگیگ بہ باں۔ مزن وزیر کرپشن ءِ معاملہ ءَ پد کنز نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ فارن فنڈنگ کیس ءِ درستیں ریکارڈانی دیم ءَ آرگ ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ عمران خان ءِ کرپشن ءِ یک نوکیں ثبوتے دیم ءَ اتکگ۔ آئی ءَ شوکت خانم ءِ ڈونر پی ٹی I ءِ ڈونر ظاہر کتگ ءُ رپورٹ اسکروٹنی کمیٹی ءِ دیم ءَ پیش کتگ۔ خیراتی ادارہ ءَ منی لانڈرنگ ءَ وتی سیاسی نپانی ہاترا کارمرز کنگ مزنیں جرمے۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 25 مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.19 درسد۔ کرونا وائرس ءِ سبب ءَ 7539 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29162 ءَ سر بوتگ ءُ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,93,887 بوتگ۔